Hewasa gelî bisilmana duayê eger te ev esbabê te girtine ber û te tetbîq kirin ser duayê xwe ev adabê te yê duayê piştî hingî bizane hindek tiştê hey vê li def te nebin hindek rêgiriyê te bine rêgirî hindek û duayê te qebîl bin vê tu vane jî li def xwe nehêlî. Peygamber sallallahu aleyhi ve sellem hadisekê de dibêjîtin الرجل يطيل السفر أشعث أغبر يمد يديه يا ربي يا ربي. پیغمبر گفت ظلام هی دی سفری کتن. و اف کسی ها بر به سفرها سریوی توزیکی بوی و یه جفت چوی و یه قریجی بوی اف کسی ها. و اف کسی ها دستت خوب بلند کت لای عصمانی و إلحاح الدعاء خدات كتن يا ربي يا ربي يعني يا ربي تفلان تشتي بداية من يا ربي تفلان طانقوف يسال مراكي. هذا همي آداب الدعاء إنسان خو ذليل كتن وبشكيني تنبدست رب العالمين. إنسان استاكي خاف ومحتاج خو رب العالمين پیشکش كتن. ذليل بنا بو رب العالمين بلنده دي فراتتن. بس ذليل يا بو مخلوقات بلندي دي فرانيا إنسان دهشتا بي بتش كتن. بيت إنسان بس بو رب العالمين خو ذليل كتن. وإلحاح الدعاء خدا بكتن. يا ربي يا ربي في حديث دياتي. گلک دوباره که و دعایت خو. گلک روجاوان دعایت ها دوباره که و رب العالمین ده دعایت قبیل کتن. پیغمبری گو صلی الله علیه و سلم اف کسی هدی وصا دعای کتن. ومطعمه حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام فأنى يستجاب لذلك. اف کسی ایوان دعایت هد کتن و خو شکینیتن بردست رب العالمین گل هندجی. خانوی خانک حرامه و خانوی و خانک حرامه. جلککی جلککی گرته بر خود جلککی حرام. لشوی یه گوش گرتی بی حرامی فأنا يستجاب لذلك. دی کنگی جوابی کسی هو صاحب دان. يعني اف کسی ناف حرامی دا چی تخاری بلا هشیاری خوبیتن. بل دوام حرامی ناف مالاوی دا بیتن بلا هشیاری خوبیتن دعایت وی زیب زیناه قبل کردن. همی گاوا بل دوام دعایت هدایت بکه که مالا تا چه بیتن. گناها ناف مالا خدا نهله هدی هدی دا رب العالمین دعایت تا قبل کتن. مال حرام نه ایند ناف مالا خدا سبب وان حراميتها رب العالمين دعاء إنساني قبل ناكتن. الله سجدي بسلمانا مانعك دي شوان مانعتكو بنا مانع هندي دعاء إنساني قبل بن أو إنسان أمر باشي ونهيش خرابي نكتن. پیغمبر يقول صلى الله عليه وسلم والذي نفسي بيده لتأمرن بالمعروف ولتنهون عن المنكر أو ليوشكن الله أن يبعث عليكم عقابا منه ثم تدعونه فلا يستجاب لكم. پیغمبر يقول صلى الله عليه وسلم اسبيك ما نفسه مدستی دا. يان هند امر باشی و نهیاش خرابیه کن. يعني وقتی هند بزانن تشتكي باشی هی بیش خلکه که اوه باشه و خیر و طاعت و عبادت بکن. ناف مالا خدا و جیرانت خدا و کس کارت خدا بالاف کن. وقتی این خرابیه که بینن ویت انسان بیشن اوه خرابیه و خلکه کش به خرابیه بدنه پاش اکه اف صفته هن ناف مجتمع دا. نما پیغمبر گفت صلی الله علیه و سلم نزدیک که رب العالمین في وقت هذا عقابك دار سر هوا. يعني اف مجتمعي كو امر باشی و نهیش خرابیت دا نهی تکرن بلایه آماده بیتن و یه معرضه بو عقوبة رب العالمین. وقت اف عقوبات تهاتن اف مصیبت ته جماعی هاتن پیغمبر گفت صلی الله علیه و سلم ثم تدعونه فلا يستجاب لكم. هندي گلک دا خواست کن اف طنگاویت سر هوا نمینن اف طنگاویت سر هوا رابن اف عقاب رب العالمین نمینیتن فلا يستجاب لكم. جابا هوا ناهی تدان و دعایت هوا ناهی نقبیل کردن. جبر هندی گلی بسلمانه اف که هم بینین که اف نخوشی و طنگاویت کو بسلمان شکله که گشتیش همی دولتات کفتیت داشت زلیلیه و طنگاویه و نخوشیه هذا سبب دير ماش طاعة رب العالمين وجدين درس. هل قابك أم زفري نبا رب العالمين دي دعاء مجي قبل كتن.